এখনকার প্রতিযোগী কারি শেখ মেহরাজ, ফুরফুরা শরীফ। এর পরের প্রতিযোগী কারি আবু নোমান মোল্লা, হাওড়া। আপনি স্টেজে চলে আসুন। السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت.
يصلونها يوم الدين وما هم عنها بغائبين يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين وما يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.